سلام بيتسب نيلو مزغون فيلم حلنا اللهم مصينا لنا ني فيديونا نمجمار دمو ني قنالنا سبسكرايب ني فيديونا لايكن مغبار يترسعوا تاريخنا انت جمر زينب تبهال قال إلا لينا ميسا با كدير مسحاتنا اتيركن ايا تنبر ابوانا امرو صقم سلازلو ما يحب حبيد اللي ايو ليكعكم قلعون سلازصاوتو زينب يا تحب حبو نيرا زينب اب حدا اوكز تباله تفلات غزا ايا تسرح يزي سبون اب لعلا قولات عبي صلي زلو سبيو بيون هافتا من تفلاتن سلازخونه طرا كل سبي تدحري اذا خيل زينبون اب تنسو سرحله ابارتمنت يو حدا معالت غزا كتطرمس مصه اذن اب عرات دقي ستريو كيدان وون تخدين سلا زينبره دمو صبوق كغبريه الى بمحساب كدان تخدنمو هاندبت تامسو زحدرت قال مزي ادمو انتي تغبريه الله ختبلا شيعون سيتارات مصمو تسرحون ناي اوزن ماناجر ايو سطرح زي كونو ابتدو سرح الايجنسون وانا ماناجر ايو سيتارا شعو نيتامسو زحدرت قال تبرمو بيسرح مخنيات كتزاربو كم زدليه تزاربو سيتارا زاتوتون بتاع عبي سبيو بحبون ميس اذن فقراو ركب نبره بزينب املخاختا ستاره بيطعم صبغت قاليه كيدرغن كان بعل تغزو زبلت صبغت رئي ايفلطن نزي قال ابسان لسعه ناي زينب حاتنا تركن بطعم تحر تركن شعو كيدر نسبيتنا مغوسات سمعمو حريقنا بخشنته اتو كيدن ون سلاز تردؤ يغريتا حتى تختل واتي يسحب مسبله ودي قاعده تسبر ناي تركن سباياو سبيتو اذا تسيرا مسرخبا بطعم يحرقمو ني كيدرك وقع يفتن ايتي نجر تفطر هندبت ولا تخونه فازغن تحاسب تفطر نجر يمسلوه ابت زقصل معالت زينب ناي اذن ابارتمنت نمطراي تخي شعو معالت اب منغو اذن زينبن حدا عبي صقم يفطر اذن زينبن تحناني قمنا هلو ناي اذن حاوس لا يمصمو انتي كم تفطر زله حتى زينب شعو بيغلطفنا بالافتتاءاتو شعو سالا انتي كم استفترن اذن حتمو اذن دمو كيدان اوصا كتسحتن نفتن حجر ما زفر حتى مسلا لا يبلو سالا شعو زينب يختلمو نيغزخ كفان وكيبلا ولا شعقن استسم بعد زغدفا يمسل نيرو اب حقو او ناب سرح سلازمشو اب مسخط خوفيلنا تصبيا ايو سالا ون كردا يفتن اذن كغدا كدلي زي كونه اما خلكم زي مردا الله يبلا زينب جن ولا حجي ايتسم بعدنا برتع يمص تركن قلطفا بموصا مسالات الزراربمو بيت اذن زغبرا ነገር ካብ ሳላ بزح ዝበለ ገንዘብ تقبل شيع زينب اتزغاطما ነገር انت نግራው حاتنا اگن بقطع سقن ختبل تناገራ ቀጽላው ታይ ክትገብራብ ናይ ሰብ ሸቃቃቲ ክዳን ክትልውጥ ትብላሙ ايت ጸገቡን ናይ ባዕላ ሙኻን ጸሪፋ ايዝ ነገር ካልእ ሰብ ንከይሰምዖ ተጠንቀቃ بእውን እዝን بيزح ገንዘብን ብዙሕ ሰብ ስለዝፈቱን ግሊጽል ዝርያ ከየለን ትብላ እሱ ጥራሕ ዘይኮነ ደሞ ሰብኣይ ነዝ ተሰሚዑ ሚሳ ቦኽ ካብ ገዛ ክሰገኩም ይትብላ ዘይነብ ሽዑበት ዝተፈጠረ ነገር ተሓፍርሙ ኣፋ ሒዛ ስቕ ትብል ሳላውን ኢትናይ ሓው ካሜራ ዝቀረጸ ቪድዮ ወሲዱ ወጸንሐ ሓውን ከም ዝገይራት ንዝብል ነገር ከእምናይ ከኣለን ብእምኽንያቱን ኔታ ጓሌ ቅሬታ ከሓታ ይዛረቡ ኢዘንውን بفصم يقريتاي حتى نيبلو فاذون ميسكي درنا تصاوتي يحججلمو زينب جن بابو ازغلد ولا يتفتو جن كعا مينم عينت عقم سلا زينب راسق تبل اذنون حادن كلتن مبال مستم ناي سوشيال ميديا محازت يخيرمو ما حازتون كل سرحتنياتات نوع الخبر كم زي ولنا تزاربو اذن سخير سلا زنبره زي زاربو يفلت النيرو بأون حدا سبحو كاميرا يقرص نبره ايتن ناي سوشيال ميديا محازسون اذن اب لعلا اقالات زلو خبري زعابي ايز مثل النيرو نيتي فيديو مسرعي جن كل سب نؤذن يصلقو زينب ونت فيديو ترئيو سيلب على تزارب مخانو وانت جنزب ابتزغط المعالتي ناي زينب حاتنا عبت نقر تمليسا تتنققا كاب سرح خوطا ون منم كي تزارب تبلو زينب ون لباس سلاز تسبره عمارات سلا زينب راقاني عاتخيي اذن ون اتزارب وزنبره اب ميدا يقبابر وسلا زنبرو بطعم يحزن سيتار ون بطعم حرقات مصمو كين زرارب دليه تبلو
ዋላ ረዴታት ከይተረፉውን ብዛዕባ ናይ ኦዘን ዘረባ እዮም ዘሕልፉ ነይሮም ናይ ኦዘን ስፖንሰር ኩሎም እውን ሚስኡ ምስራሕ ከም ዘይደልዩ ይዛረቡ ቀስ ብቐስ እውን ገንዘቡ እናሰኣነና መፀ እዩ ሲታራ እውን ክንደይ ዝፀዓር ኩሉ ንምንታይ ብዘረባ ተበላሽዎ ትብሎሙ ኤዘን እውን ብቐሊሉ ናተይ ኣፍልጦ ብሓደ መዓልቲ ክበላሽ ኣይክእልን ይብሎ ሓው ሳላ እውን ክዛረቦ ይፍትን ኤዘ እውን ኣብ ናይ ሕልሚ ዓለም ከም ዘሎ ተረዲእዎ እዩ ሳላ እውን ብቕልጥፍ ስሕተት ከኣሚንካ ይቕሬታ ሕተት ይብሎሙ ኤዘን እውን ቅድሚ ሕጂ ይቕሬታ ዝበሃል ሓቲታ ኣይፈልጥን ብገንዘብ እውን ዓዊሩ እዩ ነይሩ ናይ ሲታራ ጸሓፊት እውን ብመንነቱ ዘይፍለጥ ፍለሻ ምፅኣ ትህቦ ከፊተን እውን እቲ ቪድዮ ይርእዮ እሙ ሲታራ እቲ ቪድዮ ምስ ረኣየቱ ብጣዕሚ ትስንብድ እቲ ቪድዮ እውን ቤት ናይ ሓለዋ ካሜራ ዝተቐረጸ ናይ ዘይነብ ዓመፅ እዩ ነይሩ ብእውን ዘይኮነ ሰብ ከፈራርሖም ከም ዝደለየ ትርዳእ ሲታራ ሽዑ ነቲ ቪድዮ ዝሓዘ ሰብ ንምርካብ ትንቀሳቐስ ኤዘን ሽዑ ዘይነብ ፅሬትና ፅሬት ይረኽባሞ ከዛርባ ይፍትን ብእውን ሓደ ሕቶ ይሓቶ ናይ ብሓቂ ዝዕምፀ ክድዩ መሲልኪ ይብላሙ ኢሳ እውን ምንም ዓይነት መልሲ ከይሃበቶ ትተርፍ ኤዘን እውን ፀርፊ ይጅምር ከምዚ ኸማይ ክትኾኑ ስለ ትደሊን ብኣይ ስለ ትቐንእ እንዲኺ ኣነ ግን ኣይኮነን ክደልየኪ ክእትንክፈክ እውን ኣይደልን ይብሎ ኣብ ማእኸልና ዝተፈጠረ ነገር እውን ዘይምርድዳ እዩ ኣነ ኩሉ ረሲዐየ እየ ይብሎ ዘይነብ ሽዑ እቲ ሓቲና ዝበለታ ትዝክር እሙ እዞም ሃፋትም ሰባት ከምዚ ኸማና ብሓደ መዓልቲ እዮም ዘጥፍእዎም ትብሎ ሽዑ እዘን ገዲፍዋ ምስ ከደ ዘይነብ ንብዓታ ትቕፅል ሲታራ እውን ብጣዕሚ ሓሪቓ ትመፅእ እሙ ንእዘን እንታይ ኢኻ ገይርኻ ናበለት ትደፍኦ እሱ እውን ተቐቢሉ እቲ ጥፍኣት ናተይ ኣይኮነን ዘይነብ እያ ምሳይ ምድቃስ ስለ ትደሊ ከምኡ ዝገበረት ይብሎ ሲታራ እውን እስኻ ሰነፊኻ እቲ ኣብ ህንፃ ዘሎ ካሜራ ረሲዕኻ የደኻ ትብሉ እዚ ቪድዮ ተወፂኡ ናይ ኩላትና ስራሕ ኣኺልሉ እዩ ትብሉ ሽዑ እውን ንተርኪን ይድወለላ እሙ ሓደ መርድእ ይንገራ ቤቲ ነገር እውን ዘይነብ ካብ ስርሓ ከም ተባረረት ይንገራ ፋዝ ዘይነብ ካብ ስርሓ ብምብራራ ብጣዕሚ ይሓርፍ ብእውን ኢሳ ምብላዕ ጥራሕ ዳ እምበር ገንዘብ ክተውፅእ ኣይትኽእልን ይብል ብእውን ንሰበይቱ እዞም ሰባት ክሕግዞም ኣይደልን ተሰላችው እየ ይብሎ ትርክ እውን ትሓዝን ምርብዓታ ትቕፅል ዘይነብ እውን ናይ መወዳእታ መዓልተ እየ ኢላ ብምሕሳብ ንመወዳእታ ግዜ ናይ ኤዘን ኣፓርትመንት ንምፅራይ ትኸይድ ሳላ እውን ኣብ መንገድና ኸደንሃ ኣለዎ ከይሓሰቦ ናይ ዘይነብ መሓዛ ኣይገጭዋ እቲ ሓደጋ እውን ብቐሊሉ ቴሌፎናት ጥራሕ እዩ ተወቂዑ ብኡ ምኽንያት እውን ሓድሽ ቴሌፎን ይገዝአላ እሙ ዘይነብ ናብ ኦዘን ኣፓርትመንት ክተፅሪ ምስ ከደ ኣብቲ ሻወር መሕፀቢ ገንዳ ኦዘን ዓርሲ ስሒቱ ትረኽቡ እዚ ክፋልና እውን ኣብዚ ይውዳ ኣብ ናይ ቀጻሊ ክፋልና ስካዕ ንራኸብ ድሞ ደሓን ጽንሑ እቲ ኦዘን ዝወደቐኸ ተምስል ዶ ይመስለኩም ወይስ ከዝኾነ ነገር ኮይኑ ሓሳብኩም ኣብ ኮሜንት ተቐምጡ ቪድዮና ዝፈተኹሞ ድሞ ንቻናልና ሳብስክራይብን ንቪድዮና ላይክን ምግባር ኣይትረስዑ